کچ وی مݨکا، لال وی مݨکا، تے اکو رنگ دوواں دا۔ کچ وی مݨکا، لال وی مݨکا، اکو رنگ دوواں دا۔ او جد ہتھ صرافاں اوندا، تے پینڈا لکھ کوہاں دا۔ سڄا ہتھ کھٻے نوں دھووے۔ میاں صاحب فرماندے نے، جس نوں تسی پاک سمجھدے ہو نا، او پلیت نوں دھو رہیا ہوندا ہے۔ جیڑھا پلیت ہے، او پاک نوں دھو رہیا۔ سڄا ہتھ کھٻے نوں دھووے، کھٻا سڄا دھووے، توں وی کسے دا ہو محمد، تے تیرا وی کوئی ہووے۔ تے در مرشد دا خانہ کعبہ، حج ضروری کریے۔ تقویٰ رکھ محبوباں والا، تے چل دیواراں ملیے۔ تے در مرشد دا چھڈیں ناہیں، نی تے ہو جاویں گی روگی۔ در مرشد دا چھڈیں ناہیں، نی تے ہو جاویں گی روگی۔ جیڑھی ٻکری اڄڑوں وچھڑی، تے او بگھیاڑاں جوڳی۔ ماشاءاللہ۔ السلام علیکم ویورز، ناظرین، میں تہاݙا اپݨا صوفی سنگر سائیں آصف کمال۔ اڄ جناب اسی بہاؤالدین شہید، تسی دیکھ رہے ہو، ڈمیلی محلہ سرکار دا دربار ہے، تاریخی دربار ہے، جیہدی تاریخ نوں اساں اتنا ڄاݨدے نہیں ہاں، مگر جیہڑے دینہ شہر دے وچ وسݨ والے لوک ہن، او اس تاریخ نوں اچھی طرح سمجھدے ہن۔ بہاؤالدین شہید سرکار دی اڄ اس دربار تے حاضری دے رہے ہاں۔ اور میرے نال بہترین آرٹسٹ سوہاوے توں راجہ ساجد صاحب، مینوں تعارف دی ضرورت نہیں، تسی اکثر پوٹھوہاری فلماں چ دیکھدے ہو۔ میرے نال جناب دوسرے دوست، دینے دی مشہور شخصیت، ڈائریکٹر، ایکٹر، ہر فن مولا، ہاں جی، معین روفی صاحب۔ اور جیہڑا میرا سپیشل ویڈیو کار ہے نا، اے گجر خان دی بڑی مشہور شخصیت ہے، سکرین the back side نظر نہیں آ رہے۔ فرید صابر بہت مشہور، سٹی سینٹر گجر خان چ نال پوٹھوہار ہوٹل دے سامݨے نا، اتھے انہاں دی شاپ سی۔ اڄ او آئے تے باقاعدہ ساݙا ڈرامہ شوٹ کر رہے ہن تے او کریکٹر we اسی کر رہے ہاں تے سرکار دی حاضری وی دے رہے ہاں۔ اللہ حافظ۔ ضرور اس چینل نوں، معین لکی ٹی وی نوں تے صابر بھائی دے چینل نوں، پوٹھوہار چینل ہے سرکار دا، ہے نا، پوٹھوہار پلس، انہاں دے چینل نوں سبسکرائب کرنا، ضرور دیکھنا، کمنٹس کرنا اور روز سبسکرائبر کوئی نہ کوئی نواں دینا۔ اللہ حافظ، رب راکھا۔